منهنجي دعا ٿئي سهڻا شال تون خوش رهين پنهنجي خرچ تي هونء به گذاريون ٿا سين هو هونء به گذاريون ٿا سين هو رکي ماني ۽ مرچ تي خوش هجين پنهنجي خرچ تي منهنجي دعا ٿئي سهڻا شال تون خوش رهين پنهنجي خرچ تي هونء به گذاريون ٿا سين هو هونء به گذاريون ٿا سين او رکي ماني ۽ مرچ تي منهنجي دعا ٿئي سهڻا شال تون خوش رهين پنهنجي خرچ تي واه واه. هونء به گذاريون ٿا سين هونء به گذاريون ٿا سين. او رکي ماني ۽ مرچ تي واه ڙي استاد واه پنهنجي خرچ تي واه واه قاسم ڀائي واه واه استاد خوش خير خير خوش چڱو ڀلو الله الله شڪر آ خوش ڪري ڇڏي دل خوش ڪري ڇڏي واه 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 ڀلا استاد اهو پنهنجو نئون ڪلام لکيو اٿئي يا ها بابا هينئر نئون پنهنجو لکيو نو مٺڙي مولائي ڳايو هاڻ ايندو مارڪيٽ ۾ اڇا هاڻ ايندو مٺڙي مولائي ڳايو واه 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 ڏاڍو ڀلو فنڪار زبردست استاد ٻيو اهو توهان جو هو ڪلام ڏاڍو مشهور ٿي ويو آهي. اهو ڪهڙو؟ بابا هي جيڪو هينئر اڄڪلهه سوزڪين ۾ ٽريڪٽرن تي ٽالن ۾ ۽ ڪمپيوٽر وارا به وڏي آواز سان پيا وڄائن اهو پنهنجو ٻارهين بجي پيا ها ڪاظم ڀائي اهو منهنجو گيت آهي رات ٻارهين وڳي پي توڏي آيس پل جي پوليس پل جي پوليس بابا ڀلو گيت آهي ڀلو ڀلو واه واه سچو زبردست زبردست ٻيو سڀ خير تنهنجو ڪيئن اچڻ ٿيو؟ استاد بس هتان لنگهيس توکي ڏٺم ڳائيندي. واه واه. پوء اچي پاسي کان ويهي رهياسين. واه واه. ۽ باقي استاد ٻنهي ڪلهه مون سان وڏو سين ٿي ويو. اهو وري ڪيئن؟ ڀئي اهو پنهنجي ڳوٺ ۾ ڳوٺ کان پريان ڀروارو ميلو. ها ها اهو اهو ميلو. ها اهو مڙئي ڳوٺان پنج ڄڻا پاڻ ۾ نڪتاسين ميلو گهمڻ. ها. ابا ميلو گهمي ڦري وڏي خلق هئي جيڏو ميلو وڏو تيڏي خلق سو اتان پوء واپسي ۾ گهمي ڦري مٺايون ڦلا ۽ ننڍڙن ٻارن لاء رانديڪڙا اهي به وٺي هاڻي ابا ميلي مان ٻاهر نڪتاسين اوچتو مون کي خيال آيو جو ڳڻي پاڻ ۾ ڏسون خلق لڳي پئي متان ڪو رهجي ويو هجي ابا همراهه چئن کي لائن ۾ بيهاري منهنجو بيو ته آئون ڳڻيان پوء مون ڳڻيو، مون چيو هڪ، هي ٻه، هي ٽي، هي چار، اڙي پنجون ڪيڏانهن ويو؟ اڙي مون چيو بابا بيو بيو بيو، وري ڏسون وري ڏسون ٺاهي ڏسون متان ڀل چڪ ٿي وئي هجي. ابا وريو پوء ان چئني کي بيهاري ڳڻيم ته ابا وري به ساڳيا چار، پنجون لڀي نه. وري مون چيو ڇا ڪريان؟ مون چيو ابا ٺيڪ آهي انسان متان غلطي ٿي وئي هجي. هاڻي آخري ڀيرو پيو ته آئون وري تو ڳڻيان ها. ابا وري به چئني کي لال ۾ بيهاري مون چيو ابا هڪڙو، ٻه، ٽي، هي چار، اڙي هي پنجون ويو ڪيڏانهن؟ اڙي اهو پنجون نڀاڳو هو ڪهڙو؟ اهو هو ڪير؟ اڙي اهو آئون پاڻ هوس جي پاڻ کي ڳڻيو ئي ڪونه پيو نه. No, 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 no.